السلام عليكم. حميد معكم. عادة ما نديرش لي لايف في هذا الوقت، مي سي اون بيتيت سوربريز. راني في جاردن حراك، راكم تشوفوا اون ديريكت. الدعوة راهي تكبر، راهي تتسقم. جو في سا بوندون 10 minutes ان كار دور. اون فا فوار الى الناس كاين سورتو هذوك اللي عايشين في الماريكان. سيرتينمون هي دي جون كي سون انكور مازال ما رقدوش. راكم تشوفوا راني ماشي نغرس، راني نسقي لا طوماط تو سكي فو. صافا جاردان راه كبر. بور سو اللي ما شافوش الجاردان دوبي لونطون، راهي حاجه، راهي علامه. نصبروا كيما صبرنا. هذا يعلمكم الصبر تاني. اللي يدير الفلاحه يعرف، الفلاحين يعرفوا باللي كل شيء مبني على الصبر. الخدمه بالعقل وتصبر، وان شاء الله تجيب النتيجه. وبغيت تاني نقول لكم باللي جو سي اون تران ترافايي سور ان سوجي تري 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 امبورطون اللي هو الاقتصاد. سا طون بيان باسكو جي ان بروجي هنا في الخدمه تاعي. on m'a demandé de travailler sur l'économie dans le Moyen-Orient et l'Afrique du Nord, et donc ce sera le sujet تاعي نهار الخميس، وين غادي نوري لكم par des données scientifiques وراهي l'économie algérienne, وراهم les problèmes, et j'ai trouvé des sources très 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 كيما نقولوا fiables. Je vais partager ça معكم نهار الخميس. pour le moment رانا في الجاردان، راكم تشوفوا هذه اللوبيا كليت منها بزاف 2 ولا 3 فوا وانا ندير في اللوبيا. هاي نوريها لكم. نخلي الماء يمشي لتحت. شوف اللوبيا ما شاء الله. 2 فوا درت، مره درت بها نعيطوا لها بالامازيغيه تمخلط. صدير الكسكس ناشف، دير فيه غير الخضراء، ما كانش لاصوص، بطاطا، البصل، لوبيا خضراء. وشوفوا هذا العنب سبحان الله، هذا ما عندهش شهر ونص ماكسيموم. منين درتو كان لحق هنايا سيتو. ودرك شوف وين طلع، شوفوا راه طالع، شوف سبحان الله العظيم. و ça commence à donner l'akhar quelques fruits. Bon, faudra attendre un peu plus. شوف فوالا. ليه بدنجال. هنا تاني كاين زوكيني، صدير لا كورج، النعناع، لا سالاد، لا طوماط، سكواش اللي هي الكابويا، كلكو طوماط. شوف كاين لا طوماط هذه الصغيره هذه بدات تنوض. حاجه علامه. كاين فلفل، كاين مايس، كاين زروديه، كاروت. شوف غير البوس حتى تخرج، مازال ما لحقتش. كاين لا طوماط هنايا، طوماط ما شاء الله كبيره بصح مازالت خضراء. هلا كاين هنايا عندي فلفله حاره، فلفله حلوه. هنا عندي فريز، بصح فريز كاين واحد الحيوان راه يجي راه ياكل. شفت راه ياكل فيهم. شوف في اللبو، شوف راه هي السينو صادون. ها يلا فريز تخرج. هاي تخرج كاع. فوالا سي لا persévérance كيما نقولها. toujours faut travailler. donc le sujet كان اللي درنا تاع leadership، beaucoup de gens عجبهم.
On a parlé de leadership, donc Nas عجبتهم leadership. On a parlé de ça, où j'ai eu beaucoup de commentaires, des questions. J'étais content d'avoir des commentaires. Et بزاف الناس تاني طلبوا مني قالوا لي درنا واسمو درنا l'économie. Donc on va voir l'économie, la situation تاع الاقتصاد في الجزائر. Surtout par exemple أنا هذه c'est un sujet اللي راني نخدم فيه du point de vue professionnel. Je veux faire une formation pour des investisseurs américains اللي غادي يمشوا le Moyen-Orient et l'Afrique du Nord. Je sais pas l'Algérie تاني طلبوا لي, je sais pas ce qui va se passer. Et c'est surtout, moi je vais faire le cours de façon, de manière culturelle, comment est-ce que les gens du Moyen-Orient ils perçoivent l'économie, la compétitivité de l'économie تاعهم بيناتهم ولا par rapport à l'étranger, la sécurité dans l'investissement, quels sont les secteurs qui sont préférentiels ou là attractifs, quelles sont les lois de l'investissement, la fameuse 51% 49, quels sont les doing business, et il y a des paramètres, il y a des indicateurs que je vais expliquer. Je vais vous donner un petit aperçu نهار الخميس باش نعرفوا une idée, pour avoir une idée un petit peu technique, du point de vue technique. Et surtout le plus dur c'est de parler de l'économie informelle اللي هو الاقتصاد الغير الرسمي. وهذا صعيب بزاف لانه ما كاش ارقام, مادام انه اقتصاد ماهوش رسمي ما كاش ارقام, وكل ارقام c'est des extrapolations ولا ce sont des hypothèses. Et on va parler de ça تاني. Donc ان شاء الله تكونوا بزاف معنا نهار الخميس. على تقريبا غادي نديرها un peu plus tard que d'habitude نكون على 8 تاع الليل تاع الجزائر. Je vais la faire un peu plus loin, نديرها par exemple à 9h30 du soir parce que الناس يسهروا, ou pour toucher un peu plus de monde inchallah. Voilà, je vais voir s'il y a des commentaires. الزول في اللون, الزول سليم خويا, سليم بولاق, كمال روجي, رحمين محمد, كلثوم, الزول اختي كلثوم, بارك الله فيك. إذن voilà, je vais vous montrer encore une fois vite fait le jardin حراك وين راهي الحالة هاكا تشوفوا. خليت الماء, جو في بوجي نديرو على فوالا العنب كبسة, العنب ياك يشرب الماء. فوالا pour ceux qui ne l'ont pas vu, شفتوا درت الدواء. Et puis maintenant les feuilles elles sont moins touchées. Mais il y a toujours un animal, c'est certainement الغزلان. الغزالة هي اللي طويلة كيما هكا, شوف تجي وتاكل لو بو تاع الاخر. Ils viennent manger parce que لا شفت جاري, شوف جاري داير الداخل, انا دايرها هنايا وهو دايرها الفوق باش ما يطلعولهاش. C'est peut-être pour ça. Donc peut-être il va falloir que je travaille sur le grillage. Voilà. Ça c'est le compostage. هنا وين ندير les déchets تاع الماكلة. Donc l'année prochaine inchallah في هذا الخريف من نكمل الخريف et je vide tout ça. هذا الحشيش اللي هنا انا مخلط, جو نخلطه مليح مع الماكله راهي تحت لي ديشي تاع اورغانيك, ونخلطه هنايا في الارض باش يعطيني une meilleure production les années d'après. Voilà, ça c'est le produit. Donc j'ai mis le produit هذا, c'est pour protéger les plantes, tu vois, les plantes كانوا يتكالوا كيما هكا. tu leur fais un produit باش ما يخماش. فوالا كيما لا بلونت كيما هذه تاع الباذنجان. سينو ياكلوها الدود. فوالا هادو سي السكواش, الكابويه الصفراء هذيك. Voilà. Sinon, ce que je fais تاني,
نخصهم الكالسيوم شريت حليب en poudre et c'est ce que je fais le حليب en poudre ونديرو surtout pour les tomates surtout pour les tomates هما اللي خصهم شويه كالسيوم je fais autour des tomates voilà la tomate voilà. Est-ce qu'il y a des commentaires sur ce qu'on a couvert le sujet de الخطرة اللي فاتت c'était leadership. Il y avait beaucoup de bons commentaires. Là كاش واحد عنده des questions. Vous pouvez poser les questions maintenant. اللي عنده يبغي يطلع. Je sais que c'est tard pour certains. يطلع ونسمعوا les commentaires. Attends, je vais en train de mettre là. Voilà. Vous voyez, c'est un plaisir. Au début, c'est un peu dur, c'est beaucoup de travail parce que quand tu commences de zéro, ما كان والو. Voilà. هذا ندير له شوية. Voilà. طماط. ها الطماط بدات تكبر هذو كاع ما كانوش يخرجوا حتى بديت ندير لهم كيسموه ندير لهم شويه الحليب سي تي فوا سي دي تروك ماشي توكسيك ماشي تاع الاخر فوالا هذا هو الحراك تاعنا الحمد لله الدعوه راهي فوالا عبد الرحمن نطلعك بصيفوفة لا دوموند وي تو في لا دوموند اوكي عبد الرحمن غادي يطلع يهضر معنا فوالا جيسبر كو هيا هنا نوريكم لو سيستيم تاع الماء بوندوك عبد الرحمن يطلع السلام عليكم السلام عليكم. واش راك خويا حميد؟ الحمد لله كي راكم لاباس واش راك خويا حميد؟ الحمد لله وانت يا راني معك لاباس الحمد لله. صبر هاك في الدولة المدنية تما. وي الدولة لاباس المدنية الحقيقية وين المدني يتحكم في العسكري ان بكل شاء الله احترام كي لكن يتحكم فيه. تولي دولة مدنية خويا حميد. نعم راني نسمع فيك خويا. تكلم خويا تكلم. الريزو راه خاسر عندك. نشوفو تكلم خويا راه ماشي نسمع فيك. نشوف كاين خويا العزيزي راه معانا فاروق العزيزي راه معانا كاين كلثوم انقطعت الانترنت مع خويا عبد الرحمن. عاود تطلع نطلعك. كلثوم مانيفيك جاردن حراك وي مانيفيك والله بارك ربي يرزقنا بهذا الحمد لله. Comme vous voyez, c'est toujours l'analogie. Pour moi, c'est tu vois هذا وما كاش هذيك تاع التفنين ما نقدرش ندير ما عنديش الوقت بزاف خدمه غالي نو شو الماتريال هذا كاع نجيبو انا لا ريكوبيراسيون. عندي ان فورغون فاميليال ندور نشوف الخشب هذا اللي في توت اوتور لو غرياج ثاني سي de la récupération. il faut être créatif. باش ما نقولوش كل خطره لازم لي دراهم باش ندير بروجي با تو التون شويه دراهم سي فغي مي بوكو ça dépend de les initiatives تاعك un peu de créativité وهضر مع الناس وسق